جيڪا ست وستو آ، ست وستو سي پريت نه راکت جهوٺ سدئيو سهايا هي. چي من جو حساب ڪهڙو آ جو ست وستوء سان ته پريم اٿس ئي ڪانه. سچي ڳالهه، سٺي ڳالهه، انهي ۾ پريم آهي ئي ڪونه ۽ جهوٺ سدئيو سهايا آهي، سدائين اسان کي ڪوڙ جي ڳالهه، ڪپٽ جي ڳالهه، کٽپٽ واري ڳالهه، اها سڀ ڌيان سان ٻڌنداسين. ڪا ٺڳيء واري ڳالهه هجي، ڪا بيماني واري ڳالهه هجي، هن سان ڪيئن ٺڳجي ڪجي، ڪنهن کي دوکو ڪيئن ڏجي، ڪنهن سان بيماني ڪيئن ڪجي، ڪنهن کي گهٽ وڌ ڪيئن هلجي، اهي ڳالهيون اسان کي ڌيان سان ٻڌڻيون هجن. انهي پاسي ڌيان ڏيندا آهيون. ڪيئن نه؟ ڌيان توکي ڪهڙي پاسي ڏيڻو آهي، ڪهڙي پاسي نه ڏيڻو آهي، اهو به توکي پرماتما من ۾ سم ٻڌيء ۾ وري ٻڌي ڏني آهي ته ڀئي توکي ٻڌي آهي ته انهي ٻڌيء سان سوچ، توکي سمجهه آهي انهي سمجهه سان سمجهه ته ڀئي توکي ڇا ڪرڻو آهي ۽ ڇا نه ڪرڻو آهي، ڪهڙي فائدي واري ڳالهه آهي، ڪهڙي اها ڳالهه کوٽي آهي، ست ڪهڙي آهي، است ڪهڙي آهي. جيڪر ست وستو آهي ته انهي کي تون پنهنجو ڪم آڻ ڀلي ڪوئي دقت ڪانهي ۽ جيڪر ست ناهي است وستو آهي انهي جو وري تياڳ ڪري ڇڏ انهي کان ٿورو وري ڪنارو ڪر.